السلام عليكم. دابا سالينا لو كور ديالنا. دابا ندوزو لبعض، يعني نشوفو داكشي كامل اللي قلنا نشوفوه مباشرة، نديرو بعض الأمثلة. مثلا دابا نبداو بأليمي اون لامب. نشوفو هاد أليمي اون لامب. دونك هادي عندنا لا لامب اللي شفناها قبيلة. دونك هذا سي لو بلو سونترال، هادو سي لو كيلو، هذا سي لو تيج ميتاليك، هذا سي لو فيلامون en tungstène، هذا سي لو تيج نيميرو 2. دونك هادي سي اون بيرل حلقة. مزيان، دابا ناخدو هاد المصباح ونوضعوه هاد اللي بغيتو. إذا نديرو ليه 45 درجة. علاش مشعلش ليا في هاد الحالة؟ مشعلش لأن خاص هاد لابورن تجي ليا فوق لو كيلو. دونك نشوفو دابا إلا درناها فوالا. دونك لابورن خاصها تجي ليا فوق لو كيلو، وهاد لو بلو خصو يجي ليا فوق لابورن بليس. دونك لابورن موان خاصها تجي ليا فوق لو كيلو، و لو بلو خصو يجي ليا فوق لابورن بليس. ولا نشوفو باه نديرو العكس. دونك ندير العكس. انا غنشوف بيفوتي 45 بيفوتي 45. الوغ لازم نديرو بيفوتي ديال 100 ديالو 90 24. دابا نشوفو لوكا لاخر. دونك نحطو مثلا المصباح ديال لو بلو نحطو هنا. دونك اش غادي خصنا ناخد واحد لو فيل دو كونيكسيون، ناخد واحد الخيط ديال الربط، وغادي نربط لا بورن موان مع لا بورن بلوس. فوالا. دونك ici c'est la borne moins مع لو كلو مع لو كيلو، et la borne plus مع لو بلو. دونك هي شغلت ناخد هاد لوكا هذا. دونك هدا هنا مغاديش تحرك ليا. دونك هنا مغاديش تشعل. علاش مغاديش تشعل؟ لأن لا بورن بليس مرتبطة بلو كيلو، مي لو بلو خاصني شي حاجة اللي غتربط ليا البلو مع لا بورن نيجاتيف. اوكي، هادشي اللي كاين. جيسبر تكون فاهمين لو برانسيپ ديال لا لامب كيفاش كتشعل. ندوزو للمثال الثاني، ندوزو لواحد لو سيركوي. دونك عندنا هاد لو سيركوي هذا. شنو فيه المكونات لي كومبوزونط اللي فيه لو جينيراتور، وفيه لا لامب، وفيه لي فيل دو كونيكسيون. دونك ناخد لا بورن بوزيتيف ديال لو جينيراتور، غنربطها بلا بورن الاولى ديال لا لامب، ناخد لا بورن الثانية ديال لا لامب ونربطها بلا بورن نيجاتيف ديال لو جينيراتور. دونك هي لا لامب شغالة. داكوغ، تري بيان. دونك علاش كنسميو هادو دي بول؟ كنسميوهم دي بول حيت فيه دو بورن، لا بورن نيجاتيف وهذا لا بورن بوزيتيف. علاش كنسمي هذا دي بول؟ حيت فيه دو بورن، لا بورن الاولى و لا بورن الثانية. داكوغ. دونك الا لو كورون كيخرج ليا من هنا وكيدخل في هاد البلاصة هادي، كيعاود يخرج من هنا وكيعاود يرجع لبلاصتو ديالنا هي هادي. ناخدو مثال ديال الثاني، سيركل الثاني. دابا ناخدو واحد السيركوي فيه لانتيغيكتور، فيه ان جينيراتور اللي غادي يعطيني تيار كهربائي، كاين لانتيغيكتور وكاينه لا لامب. دونك ناخد دابا نربط بلي فيل دو كونيكسيون. فوالا، ندير هادي هنا، ناخد هادي نديرها هنا، وهادي نديرها هنا، وهادي نديرها هنا، وهادي نديرها هنا. لو كورون غيخرج ليا من هنا وغيدوز هنا وغيدوز هنا وغيدوز هنا ويرجع لا بورن نيجاتيف. دابا اشنو كنلاحظ على لا لامب؟ il est éteinte. D'accord? Pourquoi il est éteinte? Parce que l'interrupteur il est comment? Il est ouvert. هاد le O كيعني لي ouvert. دابا شنو غندير؟ je veux fermer l'interrupteur. Si je ferme l'interrupteur, qu'est-ce qui se passe? La lampe va s'allumer. ملي غادي نسد l'interrupteur, la lampe غادي تشعل. D'accord, j'espère que. Donc là, on passe maintenant à la troisième exemple.
دابا ما عنديش لا لونط عندي ان موتور محرك حتى هو غادي نخدمو دونك هذا الجينيراتور كيتسمى المولد باللغه العربيه هذا قطع التيار دونك سي ان ريسيبتور هذا جينيراتور وهذا ريسيبتور وهذا ريسيبتور علاش هاد الجوج كنسميوهم ريسيبتور لانهم هما اللي كيستقبلوا لي التيار الكهربائي من المولد après je place les fils de connexion dans les bornes. Maintenant, le moteur ne fonctionne pas, mais si je ferme l'interrupteur, voilà le moteur tourne. C'est clair? Si j'arrête, oui, donc je passe à la... Donc on va connaître les éléments du circuit. Donc, les éléments des circuits, il faut bien observer, il faut connaître les différents types. Donc, c'est un pile, le générateur, c'est le pile, le générateur. Ce sont les fils de connexion. Ce sont des interrupteurs qui sont ouverts ou qui sont fermés. C'est la lampe. C'est un conducteur ohmique résistance. C'est un diode. C'est un diode électroluminescence. C'est un vote. Très bien, j'espère que toutes les... Donc on passe à les isolants et les conducteurs. D'abord on dit différents matériaux. Si je place la règle, la lampe ne s'allume pas. Donc, parce que la règle est là en plastique. Si je place une règle en aluminium, voilà, la lampe s'allume. Si je place un crayon en graphite, la lampe s'allume. Si je place un crayon en bois, la lampe reste éteinte. Si je place un verre, des usages, la lampe éteinte. Si je place un cuivre, cirque, le fesse, la lampe s'allume. Si je place maintenant, par exemple, le pinceau, voilà, donc la lampe s'allume. Maintenant, si je prends deux solutions de l'eau, donc l'eau, c'est un mélange, donc l'eau pure, donc l'eau distillée, ou la si je le place ici, la lampe reste éteinte. Si je mets un mélange de l'eau salée, un mélange homogène, je vois que la lampe s'allume. Pourquoi s'allume? Parce que cette eau contient des éléments très microscopiques qu'on ne voit pas, qui aident à transférer l'électricité dans le circuit. Donc voilà, on s'arrête là. Puis on va voir le circuit parallèle, etc. D'accord? Je vais fermer le logiciel.